گم ڇل آ ۽ ڳوٺ حسين ڀئي جو. مانجو نالو آ شبير مان آهيان ڳوٺ حسين ڀئي جو ملڪ آن مان مزوري ڪندڙ آ مانجو ڇوڪرو 14 سالن جو آ هن مهل توڻي ڏس پتو نه مليو آ ويو نالو عبدالڪريم آ مانجي پٽ جو مانجو شبير آ هن مهل توڻي نظام ڏو مزوري ورتي موٽيو اچي پيو بائي پاس آن اتو گم ڇو آ هن مهل توڻي ڪنهن به ايس ايچ اي يا ايس پي هن مهل توڻي اسان غريب مدد ڪنهن به نه ڪئي آ اسان ڪاڏي وڃون اڄ ٽيون ڏينهن آ اسان ڪاڏي وڃون. هن مهل توڻي اسان گهمي گهمي کڙا آهيون پوليس آ يا ايس پي آ ايس ايچ او آ هن مهل توڻي اسان کي ڪنهن فون به نه ڪيو آ اسان سان رابطو به نه ڪيو آ اسان غريب ماڻهو اسان کي لڳي ٿو ته اسان جو پٽ اغوا ٿي ويو آ هن مهل توڻي اسان کي ڪو ڏس پتو به ناهي مليو اسان غريب آهيون ڪاڏي وڃون اسان ڪاٿو آڻيون اسان چئون ٿا ته اسان کي پنهنجو ٻچو ملي اسان واپس اسان جي دشمني ڪنهن سان ئي ڪونهي. اسان چئون ٿا ته غريب هون، اسان ايس ايچ اي کي به چئون ٿا، ايس پي کي به چئون ٿا ته اسان غريب هون، اسان مزور ماڻهو مزوري ڪمايون مزوري کائون ٿا، اسان سان مدد ڪرين، اسان جي ڳولا ڦولا ڪرين، اسان غريب هون، ڪاڏي وڃون، ڪنهن کي دانهن ڏيون. نالو آ شهزادو، مانجو ننڍو ڀاء آ عبدالڪريم اهو ٽن ڏينهن کان اغوا ٿيل آ هن مهل تائين ناهي لڀيو، نظام ڪوري ڏي ڪم ڪندو هو، نظام ڪوري کان پئسا وٺي واپسي آيو آ، بائي پاس کان هيٺ لهندو پيو اتي معنيٰ گم ٿي ويا، هن مهل تائين اسان کي ڪو ڏس پتو ئي ناهي پيو، اسان جو ڳوٺ حسين ڀيو آ، اسان اهو ٿا چاهيون ته اسان ايس ايچ اي کي اپيل ڪيون ٿا، ايس پي کي اپيل ڪيون ٿا، ڊي I جي کي اپيل ڪيون ٿا اسان کي پنهنجي مدد گهرجي، اسان غريب آهيون اسان ڪجهه نٿا چاهيون، اسان کي ڇوڪري کي خطرو آ. واپسي ڪرايو.